صدر ڊاڪٽر عارف علوي جسٽس قاضي فائز عيسيٰ جي چيف جسٽس آف پاڪستان طور مقرري جي منظوري ڏئي ڇڏي. صدر چيف جسٽس جي مقرري آئين جي آرٽيڪل 175 اي ٿري تحت ڪئي. صدر نئين چيف جسٽس قاضي فائز عيسيٰ کان 17 سيپٽمبر تي عهدي جو حلف وٺندو. هاڻوڪو چيف جسٽس عمر عطا بنديال آئين جي آرٽيڪل 179 تحت 16 سيپٽمبر 2023 تي رٽائرڊ ٿي ويندو. ملڪي معيشت جي بحالي لاء ايپيڪس ڪميٽي قائم ڪئي وئي آهي. ايپيڪس ڪميٽي جي قيادت وزيراعظم شهباز شريف ڪندو. آرمي چيف، ٻيا فوجي عملدار، دفاعي، ناڻي، رٿابندي ۽ دفاعي پيداوار وارا وزير ڪميٽي ۾ شامل هوندا. معاشي بحالي بابت قائم ايپيڪس ڪميٽي پرڏيهي سيڙپڪاري تي فريم ورڪ تيار ڪندي. سنڌ اسيمبلي صوبي جي نئين مالي سال جي بجيٽ جي منظوري ڏئي ڇڏي. وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته وفاقي حڪومت P P chairman Bilawal Bhutto Zardari جي ڪوششن سان 25 بلين رپيا ڏئي رهي آهي، بلاول ڀٽو زرداري خوش ناهي، سنڌ کي وڌيڪ پئسا ڏنا وڃن. هاڻي بجيٽ جو خسارو 42 ارب 20 ڪروڙ رپيا ٿي ويو آهي، ترقياتي بجيٽ 735 بلين رپيا ٿي وئي، ڪي فور جي ڪي بي فيڊر جي واڌ لاء 6 بلين رپيا ڏنا ويا آهن، ٻوڏ ۽ برساتن ۾ تباهه ٿي ويل اسڪولن جي مرمت لاء 2 بلين رپيا وفاقي حڪومت ڏنا آهي. وزيراعظم Shehbaz Sharif new global financial pact جي حوالي سان پيرس ۾ ٿيندڙ سربراهي ڪانفرنس ۾ شرڪت لاء فرانس روانو ٿي ويو. ڪانفرنس جي موقعي تي وزيراعظم جي I M F جي مئنيجنگ ڊائريڪٽر ڪرسٽينيا جارجيا سان ملاقات جو امڪان آهي. ۽ ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار جي آمريڪي سفير ڊونلڊ بلوم سان ملاقات، I M F programme جي بحالي ۾ مدد جي درخواست، ملاقات ۾ گڏيل دلچسپي جي ٻطرفن لاڳاپن تي خيالن جي به ڏي وٺ ڪئي وئي. زيري جي ذائقي ساڻ.